دھیاں کوں گھروں کیوں چوا گھدے دیواراں ٹپوا کے؟ اڄ انہیں دی عزت کیوں اچھال ݙتی ہے؟ پورے پاکستان وچ منہ ݙکھاوݨ دے کائنی، اساں کݙے مروں، ساݙی عزت ختم تھی ڳئی ہے۔ اساں جیوں تاں جی نہیں سڳدے، مروں تاں مر نہیں سڳدے۔ اتوں تک اللہ معاف نہیں کریندا، دنیا تے ساکوں دنیا نے راوݨ ݙیسی، اساں کݙے مروں؟ وزیر اعظم کوں یا میں درخواست کریندی ہاں، میݙے دھیاں میکوں ولا ݙیوے، عزت اساݙی ڳئی۔ اساں ہݨ جیوݨ دے کائنی رہ ڳئے۔ اے ساکوں مروا ݙیسن، جیڑھے ساݙی دیواراں ٹپوا سڳدن۔ حنا ربانی کھر، خدیجہ، یا سارے رل کے، رضا ربانی، یا ݙو دھیاں ربانی دیاں، ربانی دا پتر ربانی آپ ہے۔ انہیں رل مل کے ساݙیاں دیواراں ٹپا ݙتن، کل کوں ساکوں مروا ݙیسن لوک، ساݙا کون سہی بݨسی، کون ساݙے پچھوں آواز چیسی؟ کوئی آواز چاوݨ والا کائنی۔ میݙے بھرا غریب ہن، مزدور ہن، مزدوری کرݨ والے، ساݙے پچھوں کوئی سائیں کائنی جیڑھا مار کے سٹی ویسن۔ خدیجہ ہر ویلے آہدی ہے، اساں ربانی دی دھیاں ہیں، اساں جینکوں ماروں مروا سڳدے ہیں، ساݙا کوئی کجھ نہیں کر سڳدا۔ اے تہاکوں عائشہ بھل ہے، تساں سدھر ونڄو، سدھر ونڄو، جیویں میں تہاکوں آکھوں اوویں کرو۔ اپݨی ماں کوں آکھ شادی نہ کرے بھیݨیں دی، اپݨی ماں کوں آکھ بھیݨیں دی شادی نہ کرے۔ عائشہ کوئی آہدی ہے فون دے اتے، اماں چپ کر ونڄ، ساݙی شادیاں دے ناں نہ گھن، اماں ساݙی شادیاں دے ناں نہ گھن، میݙی دھی ڈری پئی ہے عائشہ، اللہ ڄاݨدے میݙی دھی کوں کیا جتنا ڈرائی پئی ہے عائشہ۔